ہمے پیما سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ فرمان کن چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان النبی صلی اللہ علیہ وسلم قال: صلاة فی مسجدی هذا، یک نمازی منی اے مسجد تہا وانگ، خیر من 1000 صلاة فیما سواه، بغیر مسجد حرام استثناء اہتا، بغیر مسجد حرام اے دگہ مسجداں ہچ چوشیں مسجدے نیست کہ آ پہ ثواب و اجرا مسجد نبوی نماز برابری بکن، الا المسجد الحرام، بغیر مسجد حرام۔ ادا ما شما ای دیست کہ تطوعات، نفلی نمازانی ما شما تہا اتیں۔ و اے نماز کہ حرمین تہا بی و اے حکم کہ بیت و مارا برسیت کہ اے جاگہانی زیارت خاطرہ رہت و جل کنیت، تیاری بکنیت، الاک و ہشتر و توشگ و سامان کنیت۔ معنی اشیں کہ بغیر اشاں پہ دگہ جاگہاں یکی و اے خبر ثابت نہیں کہ ما سفر بکنیں پر آیاں۔ و دومی، اے مارا ہم اجازت نیست کہ ما اے سئیں مسجدانی طرفا سفر کنگا نظر انداز بکن۔ نہ، تیار ببے۔ و مروچی کہ بیت المقدس یہود دستا ایں، اللہ بکن کہ ہما روچ بیئے کہ ہنو آئی آزاد کنگ ءِ جہد و محنت یک شرکیں مقامی سر انت و انشاءاللہ کہ مستاگی ءَ بگندن و ما و راستیں راہ ءِ چاروک مکہ مکرمہ و مدینہ طیبہ ءِ نماز ءِ ہمراہی ءَ بیت المقدس ءَ ہم بوانیں نماز و بگندیں یک دگرے یک آزاتیں بیت المقدس ءِ ساہگ ءِ چیرا۔ انچینے کہ اودا مسلمان حکومت بہ بی، صہیونیانی منحوسیں ساہگ ءِ دور دور آنگو ٹک و نشانے مہ بیت۔ آمین۔ و پدا مدینہ منورہ ءِ تہا کہ کسے را اللہ نصیب کن، دگہ یک مزنیں سعادتے ہستیں، مسجد قباء۔